قاسم محمد و آلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین، و لعنۃ اللہ علی منکری فضائلہم و ولایتہم و مصائبہم الی یوم القیامہ۔ اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی محکم کتابہ المجید والفرقان الحمید، وہو اصدق الصادقین وقولہ الحق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اہدنا الصراط المستقیم، بلند تر صلوات۔ صلوات دا پڑھݨ عظیم عبادت ہے، عبادت سمجھ کے بلند آواز نال صلوات پڑھو۔ اللہم۔ دعا ہے کہ خالق کائنات، مالک برحق، رب لم یزل، رب محمد و آل محمد، اے فرش عزا وچھایا اپݨی پاک بارگاہ اچ قبول و مقبول فرماوے۔ مالک بانیان دی پرخلوص محنت اپݨی پاک بارگاہ اچ قبول و مقبول فرماوے۔ مالک انہیں دے رزق، مال، عزت، بخت اچ وسعت، برکت عطا فرماوے۔ اپݨے پاک در دے سوا کہیں دا محتاج نہ فرماوے۔ بالخصوص الاخ اشفاق بھائی، سعید بھائی، محبوب بھائی، مرتضیٰ بھائی دی اے کاوش اپݨی پاک بارگاہ اچ قبول و مقبول فرماوے۔ مالک انہیں کوں نال اپݨے خاندان دے، دوست احبابیں دے خوش و خرم رکھے اور انہیں دے رزق اچ وسعت و برکت عطا فرماوے۔ جتنی ایں خانوادے دے بزرگوار، جوان، ٻچے، ٻچیاں، مستوراں دار فانی توں رخصت تھی ڳن، مالک ساریں دے درجات بلند فرماوے اور بالخصوص میوہ خان دے درجات اللہ بلند فرماوے، منگل خان دے درجات اللہ بلند فرماوے، ملنگ ولی داد خان دے درجات اللہ بلند فرماوے، اور جتنی سادات و مومنین بیمار ہن، بالخصوص الاخ سلیم بھائی دے پتر سمیت، میݙے بھرا سمیت، ساریں کوں مالک شفائے کاملہ و عاجلہ عطا فرماوے۔ لکھاں کروڑاں دی ہکا دعا، وارث زمانہ، ضرورت زمانہ، سردار امام زمان دے ظہور اچ اللہ تعجیل فرما۔ دعا دی قبولیت خاطر بلند تر صلوات۔ ہے اجازت نوکری پاک شروع کروں؟ میں تہاݙے سامݨے جیڑھی آیت روزانہ ہر بندہ نماز اچ پڑھدے، کئی دفعہ پڑھدے، نوافل اچ پڑھدے، واجب نماز اچ پڑھدے، ہوں آیت دے تلاوت کرݨ دا شرف حاصل کیتے۔ اہدنا الصراط المستقیم، ٻچے ٻچے کوں یاد ہے۔ ہر مذہب دا بندہ، ہر فرقے دا بندہ آہدے اساں ہیں صراط مستقیم تے۔ مداح حسین توجہ کریسو، ہر بندہ آہدے اساں ہیں صراط مستقیم تے۔ کجھ آہدن ساکوں صراط مستقیم ݙکھا۔ ہر کہیں دا اپݨا عقیدہ ہے، اپݨے عقیدے تے سلامت رہ ونڄن، لیکن جیڑھا عقیدہ میݙا ہے، میں ݙساوݨ چاہنداں، صراط مستقیم کیا ہے؟ مالک کنے کے پچھے، مولا اے صراط مستقیم ہے کیا؟ ہر مذہب دا بندہ آہدے اساں صراط مستقیم تے ہیں، کوئی آہدے صراط مستقیم ݙکھا، کوئی آہدے قائم رکھ۔ مالک دے چہرے دے اتے جلال دا ظہور تھئے۔ مالک ݙیکھ کے آہدن، میݙے ݙاݙے علی دی ولایت دا ناں صراط۔ یا علی، یا علی۔ میݙے ݙاݙے علی دی ولایت، توجہ، عام ڳالھ نہیں، ولایت منیندا او ہے جیڑھا موالی ہووے۔ توجہ کریسو، ولایت اور ولایت، توجہ کریسو نیاز حسین، ولایت محبت دا ناں ہے، ولایت اختیار حکومت دا ناں ہے۔ میں پہلا جملہ ولایت تے ݙتے، ہݨ ولایت ݙساواں، ولایت کیا ہے علی دی؟ او علی، علی نہیں جیڑھا ہر جاہ تے موجود نہ ہووے۔ میں پڑھدا عقیدہ رہندا، او علی، علی نہیں جیڑھا ہر جاہ تے موجود نہ ہووے۔ میں منیندا ہوں علی کوں آں جیڑھا اتھاں ہی ہووے تے اتھاں ہی ہووے۔ ہائے ہائے۔ یا علی، یا علی، یا علی، یا علی، یا علی، یا علی۔ جیڑھا اتھاں ہی ہووے تے اتھاں ہی ہووے۔ توجہ کریسو نیاز حسین۔ بس مالک علیہ الصلوٰۃ والسلام، عقیدہ ہر بندہ نہیں پڑھدا اور ہر بندے دا کم ہی نہیں عقیدہ پڑھݨ۔ حقیقت ہے، عقیدہ پڑھدا او ہے جیڑھا عقیدت مند ہووے۔ ہاں، مالک علیہ الصلوٰۃ والسلام دے کئی غلام ہن، کوئی منت دے مصداق ہن۔ توجہ۔ ہاں، اڄ میں ہک ڳالھ پیا کریندا، میں جیڑھی ڳالھ چھوڑی ہئی وستی جام مداح حسین، سرکار علیہ الصلوٰۃ والسلام دا غلام سلیمان فرمیندن، مولا تساں کیا ہیوے؟ توجہ، میں ملنگیں دے درمیان وچ پڑھدا کھڑاں۔ تساں کیا ہیوے؟ سرکار علیہ الصلوٰۃ والسلام فرمایا، جیڑھا کجھ میں ہاں سلیمان، یا نبی ڄاݨدے یا بتول ڄاݨدی ہے۔ ہائے ہائے ہائے، جیڑھا کجھ، یا علی یا علی، جیڑھا کجھ میں علی ابن ابی طالب ہاں۔ میں ڳالھ دا رخ چینج کریندا پیاں۔ ہاں، کئی آئن کئی ڳئن، لیکن علی کوں نہیں پا سڳے۔ قلندر بݨن، شمس بݨن، توجہ کریسیں، ولی بݨن، علی دا پتہ نہیں لڳا۔ اور جیڑھے علی دا، ولی دا پتہ نہ لڳ سڳے، اگر اوکوں ملا سوچے، او سوچ اچ آ سڳدے؟ سلیمان فرمائے، مولا، 18,000 راز ہن۔ 20 منٹ ٹائم ہے۔ 18,000 راز ہن۔ انہیں رازیں چوں ہک راز۔ سرکار فرمائے، انا اسرار اللہ، اللہ دا راز اساں ہے۔ میں اساں آہدا کھڑاں، ہے میں۔ توجہ ہے یا کائنا؟ اللہ دا راز، میں علی ابن ابی طالب، ہنیں رازیں چوں ہک راز۔ توجہ کریسو نیاز حسین، صبح the time ہے۔ انہیں رازیں چوں ہک راز۔ مالک فرمائے، سلیمان، لڳا ونڄ مدینے دے ٻاہر، سامݨے ہک ٹیلہ ہے، ٹبہ ہے، ٹبے کوں ونڄ آکھیں محمد دا سلام ݙیویں، اپݨا حکم ݙیویں، ہٹ ویسی۔ اللہ اکبر۔ اے نس آکھیا، محمد دا حکم ہے، محمد دا سلام ݙیویں، اپݨا حکم ݙیویں۔ ہݨ سوچ آپ، جیندے غلام اچ اتنا طاقت ہووے، اوندے ایمان اچ کتنا؟ یا علی، یا علی، یا علی، یا علی۔ ہائے، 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 ہائے۔ سرکار حکم ݙتے سلیمان نے، ٹبے جا چھوڑی ہے۔ پہلا زینہ، یعنی پہلی سیڑھی، پہلی پوڑی، پہلا قدم چاتس، تلے ݙٹھس، 70,000، توجہ، شہر ہے۔ ہر شہر دے وچ 70,000 خیابان ہے، ہر خیابان دے 70,000، توجہ کریسو، محلہ، ہر محلے چ مسجد۔ ہݨ سوچ آپ، سلیمان پریشان تے حیران تھی ڳئے، چیستان حیرت اچ لڳیا ڳئے۔ سلیمان دی پریشانی، تہاݙی حیرانی بالکل مقابل ہے۔ توجہ کریسو، سلیمان حیران تھی ڳئے۔ ہک مسجد ݙٹھے، منبر دے اتے کیا ݙیہدے؟ منبر دے اتے مولا علی ہن، منارے دی اونٹ گھدی اس۔ توجہ، منارے دی اونٹ گھدی سی، منارے دے پچھوں آئے، ستون دے پچھوں آئے، پلر دے پچھوں آئے، ݙٹھس، ݙیکھ کے آہدے، میکوں سمجھ نہیں آندی، مدینے اچ ہی علی ہا، جیلے شہر اچ آیا، اتھے ہی علی ہا۔ اڄاں ای ڳالھ مکمل نہ کیتی ہئی، منبر دے اتوں مولا فرمیندن، سلیمان ݙیکھ، جتھاں ݙیکھسیں اڄ علی ہوندے۔ یا علی، یا علی، جتھاں ݙیکھسیں اڄ علی ہوسی۔ توجہ، ہک جاہ تے علی نہ ہا۔ توجہ کریسو، میݙے مولا کوں ہر جاہ تے ݙیکھسو، موت دے ویلے ݙیکھسو، قبر اچ ݙیکھسو۔ توجہ کریسو نیاز حسین، ہر جاہ تے علی علی ہے۔ میں ولا ولا ریپیٹ کر تے کھڑا آہداں، ہر جاہ تے علی علی ہے۔ ہاں، ہر جاہ دے اتے۔ اے نہیں کہ ہاں بھئی اتھاں ہے تے اتھاں نہ ہوسی۔ ہاں، توجہ کریسو۔ ابو صمصام ہک یہودی ہا۔ ابو صمصام ہک یہودی ہا۔ توجہ نیاز حسین، ایݙے اوݙے نہیں ݙیکھݨا۔ تے ڳالھ ہک یاد آ ڳئی ابو صمصام دی، ولا چا کریندا، پہلے ݙسیندا چا۔ ابو ہریرہ راوی کتاب دے ناں معدن الذہب فی حدیث الراہب، آغا ابوالحسن موسوی دی لکھی ہوئی ہے۔ اوندے صفحہ نمبر 34، 35 اتے میں ہک روایت پڑھی ہے۔ روایت کون پیا کریندے؟ ابو ہریرہ۔ ابو ہریرہ کنے کہیں پچھے، توں جو نبی دی کچاری اچ رہ ڳئی، نبی دی محفل اچ رہ ڳئی، تیں اللہ ݙٹھے؟ ہائے ہائے ہائے۔ تیں اللہ ݙٹھے، توں جو اتنا قرب اچ رہ ڳئی؟ توجہ کریسو نیاز حسین، میں پہلے کتاب دا حوالہ ہیں واسطے ݙتے۔ اوں آکھے، میں اللہ نہیں ݙٹھا، میں رب ݙٹھے۔ ہائے ہائے۔ میں اللہ نہیں ݙٹھا، میں رب ݙٹھے۔ کہیں دی خوشامد نہیں کھڑا کریندا۔ میں اللہ نہیں ݙٹھا، میں رب ݙٹھے۔ رب دی ڳالھ، اوں کتھاں ݙٹھی؟ اوں آکھے مدینے دے ڳلیاں چ ٹردا ݙٹھے۔ ہائے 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 ہائے۔ یا علی۔ میں مدینے دے ڳلیں دے وچ رب ٹردا ݙٹھے۔ ابو ہریرہ پیا آہدے، کوئی شیعہ نہیں پیا آہدا، کوئی ملنگ موالی ذاکر نہیں پیا آہدا۔ ابو ہریرہ ڳالھ پیا کریندے، پوری ضمانت نال ڳالھ کھڑا کریندا۔ ابو ہریرہ جیڑھے اے ڳالھ کیتی، اوں آکھیا تیں ݙٹھا کیا ہے؟ اوں آکھیا میں اے نہیں ݙٹھا، زرق برق آلے کپڑے ہن۔ توجہ۔ ہائے ہائے ہائے۔ کپڑے ہن، رب خراماں خراماں ٹردا ودا ہا۔ ہائے۔ رب خراماں، رب دے کئی معنی ہن، پالنے والا، سید، توجہ، سردار، مالک، رب دے معنی ہن۔ ہر کہیں دا اپݨا ظرف ہے، جیہو تیݙا ظرف، اوہو تیݙا خریت۔ یاد کرسو، جیڑھلے اے ڳالھ تھئی ہے نا، رب کوں تیں ٹردا ݙٹھے، کیندی حالت اچ، کون ہا رب؟ اوں آکھے ٻیا کوئی منے نہ منے، میکوں محمد دی عزت دی قسم ہے، رب حسین ہا۔ یا علی، یا علی۔ رب حسین ہا، سردار سید حسین ہا۔ توجہ کرسو، میں ہی واسطے پہلے ݙسن میں نہیں۔ حوالہ پہلے، ابو صمصام، ڳالھ یاد ہے نا؟ ابو صمصام آئے میݙے مالک دی پاک بارگاہ دے وچ، مولا، میݙے کجھ مطالبات ہن، توجہ کریسو، میݙے کجھ مطالبات ہن، اے منو چا میں اسلام گھن آندا۔ مولا فرمایا، ݙسا۔ ایں آکھے، مولا، مطالبات ہک سائیڈ تے رکھیندا، میݙے ݙو چار سوال ہن، انہاں دا جواب ݙیو۔ ہائے ہائے۔ اے سرکار رسالت مآب دی پاک بارگاہ اچ ہن۔ سرکار فرمایا، پچھ۔ ہنے مولا، اے ݙسو قیامت کݙاں ہوسی؟ اگر کہیں کوں ڳالھ سمجھ آ ڳئی تاں۔ مولا فرمیندن، قیامت تݙاں ہوسی جیلے میݙا 12واں آ ویسی۔ ہائے ہائے۔ ہاں، ڳالھ مک ڳئی۔ ایں آکھیا، مولا، کوئی انعام ݙیو، میں اسلام جو قبول کیتے۔ سرکار فرمایا، ہاں، میں انعام ݙینداں، جیڑھا انعام دنیا اچ کہیں کوں نہ ملیا ہوسی۔ ایں آکھیا، اگر میکوں ݙیندے وے تے ایں نہ کراں، اپݨے پورے قبیلے کوں مسلمان بݨاواں، اسلام دے دائرے اچ گھن آواں۔ توجہ بھئی، مسلمان ݙو ہن، ہک یزیدی ہن تے ہک حسینی ہن۔ اے واضح کریندا ونڄاں۔ جو اے ڳالھ تھئی، سرکار سلیمان علیہ الصلوٰۃ والسلام سامݨے ہن۔ اے روایت اوہے پئے کریندن۔ اے ٹرے گھر آلے پاسے آئے، اتھاں اپݨے قبیلے کوں اسلام دے دائرے اچ گھن آئے، سارے مسلم تھی ڳئے۔ کجھ عرصے بعد آئے، مدینے دی فضا چینج ہئی۔ اے آئے ݙٹھے جتھاں رسول ٻہندا، اتھاں کوئی غیر ٻیٹھا۔ ایں آکھیا، اگر توں رسول دا جانشین ہیویں، میں کہیں دی دل آزاری نہیں کرݨی، نہ ہی میݙا مقصد ہے۔ فضیلت علی پڑھݨی ہے، قرآن ایہو ہے۔ ہاں، جوں ہی اے ڳالھ تھئی نا، سرکار علیہ الصلوٰۃ والسلام سامݨے آن، ݙٹھس، ݙیکھ کے آہدے، اتھاں تے رسالت مآب ٻہندے ہن، توں جانشین ہیویں، میݙا وعدہ ہا سردار نال۔ کیا وعدہ ہا؟ 80 اٹھݨیاں ݙیسی سید، 80 ݙاچاں ناقاں، ٹھیک ہے نا، ݙیسی۔ کینجھاں ہوسن؟ پیٹ سفید ہوسی، پشت سرخ ہوسی، اکھیں سیاہ ہوسن، مہار حجاز دی ہوسی، پلہاݨ یمنی ہوسی۔ 80، ہک گھٹ نہ، ہک ودھ نہ، انہیں دا اے نشانیاں ہن۔ انہیں آکھیا، وکھری ڳالھ ہے، اے کینجھا سوال ہے؟ اللہ اکبر۔ اساں 80 اٹھݨیاں اتھاں نہیں ݙٹھا، توں جیڑھا کریندا کھڑیں، اساݙی جرات ہے۔ جناب سلیمان فرمیندن، انہیں کنیں نہ منگ، انہیں دا کم نہیں۔ ڄلدے ہوں در تے جتھاں کائنات جھکدی ہے، جتھاں فرشتے سائل بݨ تے آندن، ڄل ہوں در دے اتے۔ جیڑھے در تے ہن نا، دق الباب کیتے نے، سرکار فرمیندن، سلیمان، ابو صمصام نال ہے؟ ہائے ہائے ہائے۔ یا علی، علی۔ ابو صمصام نال۔ ہݨ سوچ آپ، علی ٻیٹھا دروازے دے پچھلے پاسے ہے، ٻاہرلے دا ݙسیندا پئے، ابو صمصام نال ہے۔ ہݨ ابو صمصام سلیمان دا ݙیکھ کے آہدے، ہݨ میکوں پتہ لڳے میں اصل جاہ تے پہنچاں۔ جیڑھی جاہ ہئی اصل دروازے تے پہنچاں، جتھوں خیرات ملݨی ہے اتھائیں پہنچاں۔ مالک فرمیندے، ابو صمصام، مالک میݙے کجھ تیکوں لکھ ݙتا ہا۔ اللہ اکبر۔ کہ مولا، تساں تاں اتھاں کائنا ہاوے۔ مالک فرمایا، علی او ہے ہی نہ جیڑھا اتھاں نہ ہووے۔ یا علی، علی۔ چاہتے نے، اے بلا تشبیہ لکھا، کیویں ݙٹھے سرکار علیہ الصلوٰۃ والسلام؟ سرکار فرمایا، میں ڄلاں یا میݙا پتر حسن ڄلے؟ ہائے ہائے ہائے۔ میں ڄلاں یا میݙا پتر حسن ڄلے؟ سرکار فرمایا، جیویں تیݙی مرضی آکھے۔ یا کہ سردار، تساں سارے سردار ہیوے، جیکوں بھیڄ چھوڑو۔ سرکار فرمایا، وت اعلان کر جو مدینے اچ اڄ علی نبی دا وعدہ پورا پیا کریندے۔ پورے مدینے اچ اعلان تھی ڳئے، منادی ندا کر ݙتی ہے، اعلان کر ݙتے۔ پورا مدینہ کٹھا تھی ڳئے، فلاں پہاڑی دے سامݨے آ ونڄو۔ سارے آ ڳئن، کجھ لوگ حیران پریشان ہن، کجھ آکھنے ݙیکھوں کریندا کیا ہے، کجھ کینجھی سوچ آلے، کجھ کینجھی سوچ آلے، کجھ سلمان ابوذر بݨ تے آ ڳئن۔ ہائے ہائے، ہر کہیں دا اپݨا ظرف آ۔ جیلے پہنچن، سرکار علیہ الصلوٰۃ والسلام ݙٹھے، سرکار فرمایا، حسن ٻچڑا، اڄ ݙسا محمد ہوندا کیویں ہے؟ ہائے ہائے، ہائے ہائے، اڄ ݙسا محمد ہوندا کیویں ہے؟ ہا کیہو جیہاں، ایہا ڳالھ یاد رکھے۔ سرکار فرمیندن، بابا جیویں حکم ہووے۔ سرکار اشارہ کیتے، اشارہ کیتے، رسی ٻہہ رہی ہے، رسی دا ٻہہ رہوݨا ہا۔ ابو صمصام دے ہتھ تے رسی ݙتی نے۔ سرکار فرمایا، ابو صمصام گھن ونڄ۔ جیلے ابو صمصام رسی چھکی ہے، ٹردا ڳئے، ٹردا ڳئے، مدینے شہر ونڄ پہنچے۔ پچھوں قطار ہئی، ابو صمصام پچھوں تے ݙٹھے۔ سرکار فرمایا، پچھوں تے نہ ݙیکھاں، ایݙو اولاد آدم ہووے، ایݙو ݙاچاں۔ یا علی، یا علی، ایݙو ݙاچاں ہوون ہا۔ حیران تھی ڳن، لوگ ڳلاں کرݨ پئے ڳن کہ نعوذ باللہ، معاذ اللہ، پتہ نہیں کینجھے کینجھے۔ سرکار فرمائے، میں او علی ہاں جیڑھا نبی دا وی علی ہاں۔ ہائے ہائے۔ بس مقاماں، عزت جو بڑی تھی تو مصیبت بھی بڑی۔ جتنا سلیم بھرا عزت تھی، اوں کنے وݙی مصیبت تھی۔ 4 گھنٹے کھڑی رہ ڳئی ہے۔ میکوں پتہ کائنی کیندے پاسے نال رت ٻیٹھا روندے۔ ہک نہیں، ݙو نہیں، 4 گھنٹے۔ میکوں پتہ نہیں، جیڑھا کجھ میں کتاب وچ پڑھے، 4 گھنٹے کھڑی رہ ڳئی ہے۔ 4 گھنٹے دے بعد ہکل مار تے آہدی ہے، چاچا سلیمان، میں تھک پئی ہاں۔ ہائے ہائے۔ اللہ اکبر۔ ہے دی صدا بلند کرے، نال اللہ گواہ تھی ونڄے۔ رووݨ تیݙے وس دے روڳ نہیں۔ ہاں۔ جا اوہا دکھدی جلدی ہے، جتھاں بھا ٻلدی ہے۔ چاچا سلیمان، میں تھک پئی ہاں۔ جیلے تھکݨ دا ناں آئے نا، سلیمان فرمیندے، پاک سیدہ، جیڑھے مجمع اچ توں آئی ہیں، توں ایندی لائق ہاویں؟ ہائے ہائے۔ میں ٻہوں مٹھا پڑھساں، ٻہوں۔ سمجھ آ ونڄے۔ توں ایندے لائق نہ ہاویں۔ جیڑھا کجھ کتاب وچ میں پڑھے۔ میݙے سائݨ فرمائے، سلمان، انہیں کنے پچھ ݙے، اڄاں چوکھی دیر ہے؟ اڄاں کتنا دیر ہے؟ اللہ دے ناں تے بلوچ ٻیٹھے وے، پڑھے لکھے آدمی ٻیٹھے وے، تہاݙے در تے کہیں دی دھی آ ونڄے، تساں قتل معاف کر ݙیندے وے۔ تساں قتل معاف کر ݙیندے، تہاݙے جھیڑے ٹھئیے تبدیل تھی ویندن۔ محمد دی دھی منگݨ تے حق ڳئی ہئی۔ ہائے۔ گھنݨ تے حق ڳئی ہئی۔ سامݨے آلے، ٻہݨ آلے آکھے، کوئی لکھیا وے تے پیش کر۔ سلیم بھرا، کوئی لکھیا وے تے پیش کر۔ کمبدے ہوئے ہتھیں دے نال تطہیر آلی چادر دے وچوں بابے دے لکھی ہوئی سند پیش کیتی اس۔ سند ݙٹھی اس۔ سلمان چاتی ہے، 400 کرسی آلے ݙیہدے رہ ڳئن، بی بی ݙیہدی رہ ڳئی ہے۔ محمد دی یتیم دھی 400 کرسی آلے توں ݙیہدی رہ ڳئی ہے۔ ہک حرام زادہ ہے، سند جبراً چاتی ہے۔ آخری ڳالھ پیا کریندا، مکیندا پیا ڳالھ۔ سند چاتی ہے۔ میکوں مولا دی عزت دی قسم ہے، کمب ڳئی ہے محمد دی دھی۔ ایں حالت نال ہی سند چاتی ہے۔ جیڑھا کجھ کتاب وچ میں حذف کر چھوڑے، میں نہیں پڑھدا پیا۔ ایں سند دی بے ادبی کیتی ہے، سند دی بے ادبی کرݨ دے بعد ایں سند کوں تلے سٹے، جیلے تلے سٹے سئیں ہکل مار تے آہدی ہے، حسین!